نون واو پیش نو ہا پیش ہو نوح طا واو پیش تو را پیش رو طور تا واو پیش تو با واو پیش بو توبو نون واو پیش نو را پیش رو نور قاف الف زبر قا لام واو پیش لو قالو یا واو پیش یو حا یا زیر حی یوحی یا زبر یا قاف واو پیش قو یقو میم پیش مو یقوم تا زبر تا کاف واو پیش کو تکو نون پیش نو تکونو ہجے نون واو پیش نو ہا پیش ہو نوحو پیش کو تھوڑا بھی نہ کھینچیں اور مجہول بھی نہ ہونے دیں ہا الف زبر ہا را واو پیش رو ہارو نون پیش نو ہارون قاف الف زبر قا را واو پیش رو قارو نون پیش نو قارون دال الف زبر دا خا زیر خی داخی را واو پیش رو داخرو نون زبرنا داخرون سین زبر سا با زبر با شبا قاف واو پیش قو سبقو نون الف زبرنا سبقونا با الف زبر با شین زیر شی باسی طا واو پیش تو باسطو نون زبرنا باسطونا را الف زبر را جیم زیر جی راجی عین واو پیش عو راجعو نون زبرنا راجعون